فلما ذهبوا به وأجمعوا أن يجعلوه في غيابة الجب وأوحينا إليه لتنبئنهم بأمرهم هذا وهم لا يشعرون۔ وہدے کہ آہش برت و تپاک بتنت، اے کہ آئیا دور بدینت ماں جہلیں چاتیا، و ما وحی کت آئیے بزاں یوسف علیہ السلام نیمگا کہ الما آ وہد کیت کہ تو آیاں گشئے گوں ہمے چیز بارہا و آ بے خبر بنت۔ یوسف علیہ السلام چاتا دور دیگا رند اللہ پاکا آئیے نیمگا ہمے پریشانی حالتا وحی کت کہ تو پریشان مہ بی، ما تئی نگہداریا کنیں و ترا یک مزنیں جاہ و شرپے دییں۔ اے آیت ہمے دلالتا کنت کہ لہتے نبیاں اللہ پاکا آیانی کسانی وہدا آیاں نبوت بخشاتگ و آیانی سرا وحی کتگ۔